گھنٹی ہے۔ ہاں، گھنٹی۔ اڄ الحمدللہ یار، ساݙی پہلی انکم آ ڳئی فیس بک دی۔ یار، تہاکوں میں ݙسیندا جیڑھی میری پہلی انکم آئی ہے، تے کتنی آئی ہے، اے وی تہاکوں ݙسیساں، تے انکم کوں میں کتھاں خرچ کرݨ والا، کتھاں لیندا پیاں انہاں پیساں کوں، اے وی ݙسیساں۔ اے ݙیکھو۔ یکے ساݙے ہن۔ ادھے تیݙے، حمزہ دے، حمزہ اے تیݙے۔ ٹھیک ہے؟ اے ساݙی پہلی انکم ساݙے چینل دی آ ڳئی ہے۔ خوش ہیوے بیٹا؟ خوشی تے بیٹا، حمد خوش ہیں؟ ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ میں محمد حفیظ حسین، تے میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامان۔ اس ٹائم ویور میں ڈیرہ اسماعیل خان تاں کݙا کمیٹی مارکیٹ وچ موجود ہاں۔ فل موبائلاں دکاناں ہن ساریاں۔ تے الحمدللہ اڄ میری آئی پئی فیس بک the income, پہلی انکم۔ ایویں ایڈورٹائزمنٹ دے تھرو تے پیسے گھندے کھڑے، لیکن فیس بک کمپنی دے تھرو جیڑھی میری انکم ہے، پہلی فرسٹ انکم ہے، میرے اپݨے اکاؤنٹ وچ آئی ودی ہے، جل کے شاپ تے انکم کڈھوینے۔ کتنی انکم ہے، انشاءاللہ تہاݙے نال شیئر ساری کریساں، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ الحمدللہ اللہ پاک نے کامیابی ݙتی ہے، تہاݙی دعائاں نال، تہاݙی سپورٹ نال۔ کتنی انکم آئی ہے، جل کے کڈھوینے، تہاکوں وی ݙکھینے تے سارا ݙسیسوں، سارا پراسیس تہاݙے نال ہوسی۔ ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو، تہاݙی ریکویسٹ ہے جے پیج کوں فالو نہیں کیتا، فالو کر۔ فی الحال ویور بینک وغیرہ اکاؤنٹ نہیں سے لایا، کہ بینک اکاؤنٹ میرا ہے کونا، تے میرے اپݨے ایزی پیسہ اکاؤنٹ انکم آئی کھڑی ہے، تے جل کے شاپ توں انکم کڈھوینے۔ الحمدللہ ویور، ثم الحمدللہ، انکم میری جیب وچ آ چکی ہے۔ تے ہݨ ویندا پیاں گھر، تے گھر ونڄ کے انشاءاللہ پیسہ ولا ڳݨے تے ہم میں جیب وچ گھتی وینداں، لیکن ولا جل کے آرام تے ڳݨدے، تہاکوں وی ݙسینے کتنی انکم آئی ہے، تے تہاکوں اے وی ݙسیساں کہ ایں جاہ تے آوݨ واسطے کتنی میری محنت، کتنی میری کوشش لڳی ہے ایں مقام تے پہنچݨ واسطے۔ تے تساں ساکوں کے کے کرݨا چاہیدے، جیڑھے میرے نویں یوٹیوبر ولاگر بھرا ودن، تہاکوں کے کے کرݨا چاہیدے کہ تساں وی ایں مقام تے پہنچو۔ تے انشاءاللہ سارا ایں ویڈیو تہاکوں ݙسیساں، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ اس ٹائم میں باب عمر فاروق اعظم کراس کریندا پیاں، درابن چنگی۔ کڈھا کے تے خوشی چ میں ایݙا ایکسائٹڈ تھیا نا کہ میں بس بازار کوں نکلݨ والے کیتی، تہاکوں پتہ ہے پیسے جیب وچ آ ونڄن تاں قدرا ݙر وی لڳدے۔ تاں مٹھائی وغیرہ نہیں گھدی، تاں ہݨ آ ڳیا اپݨے اݙے تے، مٹھائی وغیرہ توں گھدی ونڄاں۔ گھر والے آکھسن اتنی وݙی خوشی ہے، توں اتنے تیرے پیسے آ ڳئے، اتنی انکم آ ڳئی، توں خالی ہتھ آ ڳئے۔ تاں مٹھائی گھندے پئے، آئے کھڑے سویٹ بیکری تے، اتھوں مٹھائی گھندے پئے۔ اچھا، ویور اس ٹائم پہنچا کھڑا اپݨے اݙے تے، تے مٹھائی وغیرہ، جیڑھی مٹھائی ہوندی عام، او برفی وغیرہ تے گلاب جامن تے او جیڑھے ہن، او ہن ختم، انہاں سیزن ختم، چونکہ گرمیاں چلدے پئن۔ تاں سوہن حلوہ ساݙے ڈیرے دا مشہور ہے، سوہن حلوہ ماشاءاللہ بڑا پئے، سوہن حلوہ گھن گھندے ہیں۔ رضوان بھائی ݙے چا، 1 کلو ݙے چا۔ اڄ الحمدللہ یار، ساݙی پہلی انکم آ ڳئی فیس بک دی۔ تے ہاں ہاں، ایں سانگے نا میں کہ چلو۔ تاں کوئی نہیں، کیوں نہیں؟ کوئی نہیں۔ ہاں۔ کھوے نے، تو کھوے نے، تابعدار، اساں تابعدار۔ بڑی بڑی مبارک ہووے۔ ہاں، خیر مبارک، خیر مبارک، اللہ تعالیٰ خوش۔ ہاں یار، اللہ پاک نے صلہ ݙتے یار، ݙیکھو محنت کرو نا، محنت دا صلہ اللہ پاک ضرور ݙیندا ہے۔ تیں تاں بس ایویں جمعہ جمعہ آٹھ دیواراں تیں میں وائرل تھیا ویساں۔ تے ولا جیڑھا نا کم چھوڑ ݙتا ہی وی۔ بڑا حوصلہ مند ہے۔ ہاں، بالکل حوصلہ صبر کرݨا چاہیے۔ اچھا یار، تہاکوں میں ݙسیندا جیڑھی میری پہلی انکم آئی ہے، اے کتنی آئی ہے، اے وی تہاکوں ݙسیساں تے انکم کوں میں کتھاں خرچ کرݨ والا، کتھاں لیندا پیاں انہاں پیساں کوں، اے وی ݙسیساں۔ تھوڑا جیہا صبر کرو۔ ہݨے تہاکوں ݙساں جناں تساں وت ویڈیو چھوڑ کے بھڄ ویسو۔ تے ویڈیو وچ تھوڑا ٹوئسٹ ہووݨا چاہیے، تھوڑا جیہا صبر کرو۔ گھر جل کے انشاءاللہ تہاکوں انکم وی ݙسینا کتنی ہے، تے اے وی ݙسینا کہ میں کتھاں خرچ کریندا۔ تے اے وی ݙسیساں کہ تہاکوں ایں مقام تے پہنچݨ واسطے کتنی محنت کرݨی چاہیدی، اے وی تہاکوں ݙسیساں۔ مٹھائی ساری پیک تھی چکی ہے، مٹھائی وغیرہ گھن گھدے تے بس ہݨ نکلدے پئے ہیں گھر دی طرف۔ گرمی وی ٻہوں ہے، ٹائم تھیندا پیا 11:30 دا تقریباً، کنفرم نہیں طرف ݙے۔ گرمی دی وجہ تھوڑی وے، اتنی زیادہ گرمی وے، ہوا وی چلدی پئی لیکن حبس ہے، حالے ہاڑ ودے لیکن ساوݨ والا موسم بڑا کھڑے۔ ہاں، بجلی دی تہاکوں آپ کوں پتہ ہے جیڑھی حالت ہے پئی۔ برف گھن کے ویندے پئے تاکہ ٹھڈا پاݨی تاں ہووے نا، روٹی کھانے تے۔ الحمدللہ ویور، الحمدللہ، اللہ پاک دے فضل تے کرم نال پہنچ آئے اپݨے گھر۔ بیٹے میرے انوں ٻیٹھن، انہاں کوں ہک پیسے ݙینا، انہاں دے ریئیکشن ݙینا، لیکن انہاں دے کیا ریئیکشن۔ بیٹا، ساݙی انکم آ ڳئی، پہلی انکم فیس بک دی آ ڳئی، خوش تیں؟ ہیں؟ ݙکھاواں انکم، ݙکھاواں کتنی ہے، ہیں؟ ݙکھاواں؟ اے ݙیکھو۔ یکے ساݙے ہن۔ ادھے توں گھن چا، ادھے حمزہ کوں ݙے چا۔ اے ادھے تیݙے تے ادھے حمزہ دے، حمزہ اے تیݙے۔ ٹھیک ہے؟ اے ساݙی پہلی انکم ساݙے چینل دی آ ڳئی ہے۔ خوش ہیوے بیٹا؟ خوشی تھئی بیٹا؟ حمد خوش ہیں؟ ہیں؟ ماشاءاللہ، میݙے بیٹے دے ری ایکشن تساں ݙیکھ گھدن۔ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ تے تھوڑا جیہا صبر کرو، ݙسے نا تو کتنی تنخواہ ہے۔ تاں الحمدللہ ویور، الحمدللہ، او ٹائم آ ڳئے، تہاکوں میں ہݨ اپݨی انکم ݙسیندا پیاں، میݙی کتنی انکم ہے۔ سب توں پہلے تہاکوں اے ݙسیندا ڄلاں، ایں جاہ تے، ایں مقام تے آوݨ واسطے کتنی محنت لوڑ ہے یار۔ میکوں تقریباً 2.5 سال تھیندے پئن محنت کریندے ہوئے۔ تے اللہ پاک نے اڄ میکوں ایں مقام تے گھن آئے۔ فیس بک کول پیسے حاصل کرݨ خالہ جی دا گھر کائنی وے۔ الحمدللہ میں ہک دیہات دے وچ، ہک گاؤں دے وچ رہناں، جتھاں کیمرہ خالی آن کرݨ ہی ٻہوں برا سمجھا ویندے۔ کیمرے کوں خالی موبائل آن کرݨ ٻہوں برا سمجھا ویندے۔ میں لوکاں دے طرح طرح دے ڳالھیاں فیس کیتن، طرح طرح دے جملے فیس کیتن، یعنی کہ جے کجھ آہدے ہن میں اپݨے آپ برداشت کریندا آیاں، برداشت کریندا آیاں۔ اگر میں اس ٹائم لوکاں دے ڳالھیاں تے توجہ ݙیواں تاں کݙاہیں میں ایں مقام تک نہ پہنچاں۔ سب توں پہلے ایں مقام تے پہنچݨ واسطے اللہ پاک دی مہربانی تھئی ہے، والدین دی دعائیاں نال ہن تے تساں دوستاں دی سپورٹ نال ہے۔ تاں الحمدللہ اللہ پاک ایں مقام تے گھن آئے۔ تے جیڑھے میݙے نویں بھرا ودے وے، فیس بک یا ولاگ کریندے ودے وے، تاں تہاکوں ایہو آکھساں یار، اپݨی محنت کرو، ڈیلی دا کم ڈیلی کرو۔ اگر میں ہک دیہات وچ رہ کے میں اگر ایں مقام تے آ سڳداں تاں تساں کیوں نہیں آ سڳدے؟ تاں ہݨ میݙی انکم جیڑھی ہے، ایگزیکٹ انکم میں تہاکوں نہ ݙسیندا پیا، کیوں جو انویلڈ ایکٹیویٹی دے وچ آندے، فیس بک دی ایکٹیویٹی جیڑھی اوندے خلاف ہے۔ تہاکوں اتنا ݙسا سڳداں کہ میݙی جیڑھی انکم ہے پئی، الحمدللہ، 1 لکھ کوں اگر ادھو ادھ کرو چا، اتنی میݙی انکم ہے پئی، اوندے کول کجھ گھٹ ہے پئی۔ تاں جتنی وی ہے، اللہ پاک دا شکر ہے، لکھ لکھ شکر ہے، اللہ پاک نے میکوں اتنی کامیابی ݙتی ہے۔ باقی جیڑھا ویور ہے، انعام انعام ہوندے، فیس بک دی طرفوں اے میݙا انہاں نے سمجھ میکوں انعام ملا ہے۔ تے انعام جتنا وی ہووے، 10 روپے ہوندے، ٻہوں ہوندے۔ میݙے واسطے اے تقریباً لکھاں کول زیادہ ہن اے پیسے جیڑھے میݙے واسطے ہن۔ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے پیا۔ باقی جیڑھے میݙے کامیابی تے خوش تھئے وے، ݙیو کمنٹ وچ مبارکاں۔ جیڑھے میݙے کول جلدے پئے وے، انہاں کوں میݙا لو you تھی ڳیا یار، انہاں کوں میݙا سلوٹ تھی ڳیا۔ یار، تساں اے جلݨ نال، حسد نال کجھ نہیں بݨنا۔ خالی مبارک ݙے چھوڑو، او ہی ٹھیک ہے۔ حسد نال، جیڑھی کامیابی میکوں اللہ پاک نے ݙتی ہے، او کامیابی میکوں ملݨی ہے۔ چاہے تساں حسد کرو نہ کرو، تے جیڑھے میݙے پیارے، میݙے اپݨے، میݙی خوشی تے جیڑھے خوش تھئے وے، او مبارکاں ݙیو میکوں۔ تے باقی اے انکم دا تاں اے ݙسیندا ونڄاں کہ اے انکم دا میں کیا کرݨ والا، کتھاں لاوݨ والا پہلی انکم۔ ہر بندے دی خواہش ہوندی یار، پہلی انکم آسی تے کتھاں لیساں۔ میں سوچی، او میں تہاکوں ݙسیندا پیا کہ میں پہلی انکم کتھاں لاوݨ والا ہم، کیڑھی سوچ کیتی ہم۔ ہݨ میکوں بھائی آہدا پیا کہ تیݙی پہلی انکم آ ڳئی، توں آئی فون گھن گھن تے آئی فون۔ میں کہیا یار، آئی فون گھن گھنسوں۔ لیکن ویور، میں جیڑھا پہلے پہلے پیج مونیٹائز کروایا، میں دل وچ اے عہد کیتا ہے کہ اللہ پاک نے میکوں کامیابی ݙتی ہے، جیڑھی میری پہلی انکم آسی، میں ساری اللہ دے راہ تے خرچ کریساں۔ تے اے الحمدللہ جتنے پیسے وی میݙے کول ہن پئے، میں 1 روپیہ گھر نہیں لاوݨا۔ جیڑھی میں مٹھائی گھر گھن آئے، گھر آلاں کھوائی، او اپݨے ذاتی پیساں کول کھوائی۔ انہاں پیساں چوں جیویں امن امان، جیویں میکوں ملے، اوویں میݙے کول ہن پئے، انہاں سارے پیساں کوں اللہ دے راہ تے خرچ کریساں، ہک اللہ دے ناں دی خیرات کریساں۔ جیڑھے پیسے بچ ڳئے، انشاءاللہ او مسجد وچ، اپݨی ساری مسجد دی کوئی ضرورت ہے، انہاں مسجد وچ ݙے ݙیساں یا مدارس وچ ݙے ݙیساں۔ تے باقی جیڑھے خیرات تے لڳ ویسن، لڳ ویسن، اللہ دے ناں دی خیرات کریساں۔ پہلی انکم اللہ دے ناں تے لیندے پئے، انشاءاللہ اڳوں تے اللہ پاک کرم کریسی رہندا، اللہ پاک عزت ݙیسی رہندا، اللہ پاک کامیابی ݙیسی رہندا۔ اللہ دے ناں تے اڄ پیسے لڳے ویسن تاں اللہ پاک انشاءاللہ سب ڈبل کر کے ولا ݙیسی۔ تاں امید ہے تہاکوں میݙا اڄ دی ویڈیو، اڄ دی خوشی، اڄ دی سیلیبریشن اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تے ݙیو کمنٹ وچ مبارکاں، تے جیں پیج کوں فالو نہیں کیتا کرو فالو۔ تے تہاݙی محبتاں دا شکریہ۔ اللہ پاک تہاکوں ہسدا رکھے، وسدا رکھے، خوش رہو، آباد رہو، جتھ پیر ہوندے اتھائیں خیر ہوندے۔ اللہ حافظ۔